الحمد لله نعم الأكبر وفي الأجرة الثابتة السرور بيوم العيد منورا. الله أكبر الله أكبر ولله الحمد. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك الأكبر. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله الشافع يوم المحشر. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. صلى الله عليه وعلى آله وأصحابه ومن زكى نفسه وطهر. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أما بعد فيا معشر الإخوان، قال النبي صلى الله عليه وسلم: إن لكل قوم عيد وهذا عيدنا. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. واشكروا الله تعالى فيه بأعداء صدقة الفطر، فإنها واجبة على مالك نصف عن نفسه طفله صغير، نصف صاع من حطة وصاع من تمر أو شعر. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. واستحب لكم أن اغتسلوا واستكونوا وتطيبوا والبسوا أحسن ثيابكم وكلوا قبل الصلاة من تمر أو شعر حلوى، واسعوا إلى الصلاة العيد وكبروا في الطريق السرة، واستمعوا بعد هذا الحطتين فطوعوا في الدارين. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته. قال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر رضي الله عنه، وأشدهم في عمل الله عمر رضي الله عنه، وأصدقهم الحياء عثمان رضي الله عنه، وأقضاهم علي رضي الله عنه، وفاطمة سيدة النساء أهل الجنة رضي الله عنها، والحسن والحسين سيدا شباب أهل الجنة رضي الله عنهم. اللهم اغفر للعباس وولده رضي الله عنه مغفرة ظاهرة وباطنة لا تغفر
القاهرة على الكفرة الباغية واغفر اللهم لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأعلى وأعز وأجل وأتم وأعلم وأكبر. আসসালামু আলাইকুম বন্ধুরা, আপনারা কেমন আছেন? প্রত্যেককে জানাই ঈদ উল ফিতরের প্রীতীয় শুভেচ্ছা ও ভালোবাসা। প্রত্যেককে জানাই ঈদ মুবারক। আমাদের ঈদগাহে মগরাহাট ঈদগাহে ময়দানের ঈদ শেষ হবার পরে খুতবার পরে কিছু মুহূর্ত আপনাদেরকে দেখানোর জন্য ভিডিও বানালাম। আপনাদের ওখানে কেমন ঈদ হয়েছে আমাদেরকে জানাবেন, আমরাও উপকৃত হব। আপনাদের কমেন্টের মাধ্যমে জানাবেন। এটা হলো মগরাহাটের মার্কাজ। এই মার্কাজে খুব কাজ ভালোভাবে হয়। দিনের কাজ এখান থেকে শুরু হয়ে পুরো বিশ্বে ছড়িয়ে যাচ্ছে। এই দিনের কাজ নিয়ে নানান দিকে মানুষ পৃথিবীর কোনায় কোথায় ছড়িয়ে যাচ্ছে এই দিনের কাজ নিয়ে, এই মগরাহাট এই মার্কাজ থেকে। তো আপনারা দোয়া করবে এই মার্কাজকে আরও আল্লাহ যেন দিনের জন্য কবুল করে নেয়। আপনাদের ঈদ কেমন কেটেছে আমাকে কমেন্ট করে জানাবেন। আপনারা ভালো থাকুন, সুস্থ থাকুন। আলহামদুলিল্লাহ, ঈদ উল ফিতরের নামাজটি যিনি পড়ালেন উনি হলেন আমাদের খুবই মুরব্বী দিন মাওলানা বারিক সাহেব। খুব মুরব্বী লোক। আল্লাহ তাআলা ওনাকে হায়াতে দারাজ করে, হায়াতে বারাকা দান করো। আল্লাহ ওনাকে সুস্থ রাখুন। সবাই দোয়া করি ওনার জন্য। খুব সুন্দরভাবে আমাদের ঈদের নামাজগুলো পড়িয়ে থাকেন। দিনের কাজের জন্য আল্লাহ ওনাকে এখনও পর্যন্ত হায়াত রেখেছে না। খুব সুন্দরভাবে দোয়া করে আমাদের ঈদের নামাজটি কমপ্লিট করলেন।